He was fine. ڇا ٿيو آهي توکي؟ ٻڌائين ڇو نٿي؟ امان، مون تي حملو ٿيو آهي. حملو؟ تو تي؟ ها امان، جيڪڏهن اسڪول جو پٽيالو نه هجي ها نه ته مصيبت ٿي وڃي ها. مان ته چوانء ٿي موڪل ڪر، جيتر تنهنجو پيء اچي. موڪل ته هونء به ڪرڻي آهي امان. ڇو؟ امتحان آهي ڪميشن جو ان جي ڪري. ڪاڪي ڪاڪي ڪاڪو سوجهرو وار بيهوش پيو. ڇا؟ شاهد تون ويهه هتي. ڪونه ويهندس. تون ويهه ته سهين. تنهنجي لاء مان جوس کڻي ٿي اچان. ڪم جي ڳالهه ڪر. ڳالهيون به ڪيون ٿا. مان پهرين جوس ته کڻي اچان. ماسي مون کي جوس جي ڪا به ضرورت ناهي. شاهد. جي. زور جي ميندي لڳندي آ ڇا؟ اها ڳالهه ته هتي به ڪري پئي سگهين. بلاشڪ. مان توڏانهن هلي آيس ۽ توکي هتي وٺي اچڻ جو. مقصد ٻيو آ. ٻيو؟ ٻيو ڪهڙو مقصد آ؟ توکي هٿ ٿي ٻڌان. هي تڪرار ڇڏ. باقي منهنجو توسان واعدو آهي ته مان فضا کي تنهنجو ئي بڻائيندس. اهي دلاسا ٻڌي ٻڌي دل خراب ٿي پئي آهي ماسي. دلاسو نه پر خاطري سمجهه. پر هيء جيڪا تنهنجي روش آهي نه، فضا کي بدظن ڪندي رهندي. پوء ته کيس پير تي آڻڻ به مشڪل ٿي ويندو. ماسي، تون راضي ٿي. باقي فضا جهڙي جهرڪي ڇٽڻ منهنجي کٻي هٿ جو ڪم آ. تون ساڻس نرم رويو رک. انهي ڪرڻ سان سولائي ٿي پوندي. ائين به ڪيان ٿو. هفتي کن جي مهلت اٿئي. جي هفتي کن ۾ ڪم نه ٿيو نه ته پوء فضا توکي. ڳولوئي به ڪونه لڀندي. نه شائقو سمجهي نه فضا ٿي سمجهي. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.